وجہ دیکھ سوال اسن سوال شی برات تھا جس کو تھا کہ اویس کرنی بارا ہے اویس کرنی کے بوتا اور آئی فضیلتا نے بارے کم بیان فکا جی اویس قرنی رضی اللہ تعالی عنہ یا رحمت اللہ علیہ ایک کبار تابعین آنے جی کہ آ نبی کریم صلی اللہ علیہ وسلم دورہ ہست و حیاتت یمن مردمیت جی قرن علاقہ مردمیت جی تو آ نبی کریم صلی اللہ علیہ وسلم دورہ ہست و حیاتت اللہ تعالی نبی کریم صلی اللہ علیہ وسلم وزیر وحی حال داد یا چوں سمجھانا کہ ایک مردمی کہ آ مسلمان بتا یمن آئیں بلے آئیہ فیر ماتحا وہ تھی مات خدمت آگوں تو ملاقات کو تو نہ کن تھی کر رات کو تو نہ کن سمجھے نا تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم آئی عمل سخت دوست بتگت کہ آتی مات خدمت آئیں اور رات کو تو نہ کن تو حضرت عمر رضی اللہ تعالیٰ نے فرمائیں کہ عمر یک مردم ایک آئی نام اویس قرنی ہے سمجھے نا اگر ای تو دید اشیا بگش کے منی واسطہ دعا بکن کسی دعایا اللہ رب العالمین رد نہ کن سمجھے نا تو وقت کہ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ خلیفہ یا تو حج شتگا یکی حال دا کہ بیا حج تو کا اویس قرنی ہم گونیں گو اویس قرنی تو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ تلاش کو ادا ادا شو ہماری خیمہ یا درگے فرمائیں تھی کہ اویس قرنی توے فرمائیں تھی ہاں منع فرمائیں تھی کہ منی واسطہ دعا بکا آئے گا منتی واسطہ دعا بکنن تو بلائیں صحابی ہے خلفۂ راشدین ہے میں یک عام مردمی ہے منتی واسطہ شما چوتا گشگا نہ گپا منع گپ نبی کریم صلی اللہ علیہ وسلم دیتا سمجھ وشتہ کے واجہ سمجھنا ایک مردم ایک اویس قرنی سمجھنا آئی کہہ رہا بروتی واسطہ دعا بلوٹائیں کا آئی دعایا اللہ تعالیٰ رد نہ کہاں ادا چی مارا سہ سبق حاصل بھی یکی شیں کہ مات خدمت ہما اندازہ ثواب ہیں یک سہا یکی واجہ دورہ زندگ ہست و حیات ہیں واجہ کر رہا بھی ہے ملاقات بکن صحابی درجہ کے رسی صحابی بھی مسلمان بھی تگوں اللہ رسول گندی سمجھے نا صحابی ہمائیں کا اسرا جنت واجب بھی آپ ایمان حالت پیغمبر اب گندی فدا ایمان حالت بھی میرا اسرا جنت واجب ہے سمجھے نا اے اتی مات خدمت سببا ات کو تو نکا مات خدمت کا نگائیں گو اللہ رب العالمین اشی عمل ہنچو دوست بک پیغمبر فرمائنی کہ اشی ہر دعا بلوٹی منی اللہ قبول کنا یعنی مات خدمت اے بلاہیں فضل شریف شرف شرف دومی سبق مارا اے حاصل بھی سمجھے نا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم فرمائند کہ ہمائی جندہ گندے چائے برو دعا بلوٹ اینے کہ آئیے غائبانہ توار بکائیں ایک بزرگ ہستی ہستین تو آئیے اچھی دور توار کنے اچھی دور تی توارا نیش کو اگر آئی جند گن تو ملاقات بو تو آئیے اکشہ وجہ فرمان دعا بکائیں اینے کہ تو منہ شفا بدے یا تو منی مصیبت حل بکائیں نا تو اللہ کر رہا منی واسطہ دعا بکن تو نیکی مردمی اللہ تی دعایا قبول کن چدا چی معلوم بک نیکی مردم وات ہچ کت نکن چا نیکی مردمہ تو اپیل کت کنے کہ منی واسطہ دعا بکن اور آئی جند کر رہا برو آئی اگر تو ملاقات بتا یہ نہیں تو آئی اچھی دور توار کنے کہ آئی یمن آئیں تو حضرت عمر اگر پوچھتے ہیں اللہ نبی اک چمدہ تو توار بکن تو آتی توارا عشق نہ سمجھتے ہیں نا چدا چی معلوم بھی کہ آ توار نیش کو جی اور زندگی تک میرے گا آباد و اللہ نبی نفر مائکشم بر آئی خبرہ پتہ ہی ہم ثابت نے کالا یہ اوڑے بلاہیں بزرگی سمجھتے ہیں نا کہ آئیے بزرگی گواہیا پیغمبر دیے گئے ہیں حضرت عمر اب شنگ برو آئی کر رہا بگا فرمان دعا بھی کہاں حالانکہ حضرت عمر وہ صحابی جی سمجھے نا بولے آئی ہمیں فضیلت برہا اللہ تعالیٰ فرمانی کہ آئی اللہ مات خدمت سب آئی اوڑی فضیلت داتا سمجھے نا تو آئی کر رہا برو بگا فرمن دعا بھی کہاں حضرت عمر رو آئی کر رہا فرمن دعا بھی کہاں بولے چی میرے گا بات پتا ہچ نہ رو آئی خبرہ کا سمجھے نا چاہیے نہ لوٹھی معلوم بھی کہ آئی اے فضیلت آئی زند تو کا بھی تک آئی کی کر دعا بھی لوٹھی میرے گا اچھی بات آئی یہ چیز چاہیے منقطع ہوتا جی